مساء الخير عليكم، مساء الخير، مساء النور، مساء الفل والياسمين. j'espère que راكم ملاح، تكونوا بخير وعلى خير. مرحبا بكم في فيديو جديده. كما راكم تشوفوا هذا غسلت شعري parce que كنت درت له زيت Le Secret de نسرين، donc j'étais obligée نغسلو باش يكون au moins شعري شباب كي نخرج. donc كيما شفتوا في le titre، اليوم ان شاء الله les achats تاع الدار جديده. نبداو ب la dalle de sol parce que حنعاودها de A à Z. donc خليكم معايا، ما تنساوش abonnez في la chaîne YouTube، فعلوا الجرس، يديروا un petit like هكا باش تدعموني. الحاجة الاولى اللي حنديرها دوكا c'est نروح نبدا نماكيي parce que عندي une longue journée يتسنى فيا. donc let's go. بابا عطاها des fleurs يميت بسعاده. كما شفتوا هذا هو ال make-up، maquillage درتو خفيف ظريف تاع tous les jours. البنات راكم شفتوا en 5 minutes كملت le maquillage. alors نبدا ب la dalle de sol، ماشي dalle de sol يعني deux chambres لازم نعاود لهم le parterre parce que ما عجبنيش. donc حنعاود ال parterre تاع les deux chambres et تاع les dressings la chambre تاعي. et دوكا جينا باش نشوفوا ماما، يعني باش تخير معايا هي تاني. حنزيد نشري la peinture تاع la faïence باش نصبغها كامل la faïence اللي راهي كاينه. alors l'équipe الحانوت الاولاني viens viens chérie viens. الحانوت الاولاني لقينا واش حبينا mais c'est un peu plus cher ياك ماما. حاجة شابه et خدمة bien شابه بزاف mais قلنا نزيدو نشوفو يعني كامل نلقاو moins cher parce que على بالكم ديروا حساب ciment colle، ديروا حساب تاع اللي يخدم لنا، ديروا حساب تاع الصبيغه et tout. donc لازم نقصوا le minimum les coûts. donc نقصوا le minimum تاع les coûts باش نقدروا نديروا يعني تكون اقتصادية. voilà تكون اقتصادية في الكمية et beaucoup plus يعني باش نقدر ندير واش راني حابة انا في la maison، يعني واش راني حابة في la cuisine في كلش. voilà donc اقعدوا معنا نروحوا نشوفوا le deuxième magasin, la deuxième boutique, voilà. L'équipe c'est bon، خيرنا حاجة شابه. علاش قلت لكم بلي لازم تدوروا بزاف؟ parce que رحنا حنايا نصيبوا حاجة مليحة. شوفوا، exactement، لقينا prix moins et لقينا يعني même ال métrage، c'est deuxième اللي حسب لنا mieux que الاخر في ال métrage، فهمتوني؟ سما الاول قال لك لازم 23 متر، الاخر قال لك لا لا، 20، شغل زيدوا متر تكفي وتوفي، et il a raison. donc حاجة شابه ولقيناه moins cher aussi et بزاف بزاف شباب. de toute façon كاع les plans انا حنبارطاجيهم معاكم une fois تتحط، يعني نكملوا كاع la décoration. شابه ياك ماما؟ شابه. Voilà، et sinon قال لي كاين تاع 39000، كاين تاع 42000، كاين تاع 52000، et c'est la même chose، يعني برك la marque الاخر تتبدل، بصح كامل يلصقوا. donc انا حاجة تاع 39000، voilà، ماشي مليح التبدير. هذا الشيء هذه تعلمته مع الوالدة المحترمة، يا تكتاك يا دلالي. Voilà، donc قولوا لي وشنو هي la dalle de sol اللي خيرتها، وماما bien sûr والداتها كاشي من عند الوالدة المحترمه، ياك ليليان؟ هاوليك. قولوا لنا شكون فيهم اللي خيرناها. J'ai hâte. C'est bon، دوكا رانا طالعين للدار. On va واش، qu'est-ce qu'on va faire؟ On va manger ومن بعد نعاودو نخرجو parce que une longue، non ايه، stop stop، c'est bon، ça y est، ça y est، ça y est، ça va، ça va، merci، merci beaucoup ماما. Alors l'équipe، خرجنا، دخلت الدار، فطرت، فطرنا معكم، tellement نسيت ما كيفاش يقول. دخلنا للدار مع la pression تاع ماما، activez activez activez. Donc ما وريت لكم شوش كلينا. كلينا الجلبانه. ليليان، assieds-toi. Et دوكا رانا طالعين عند le point de vente جوهره اللي جاي في شراقه، point de vente تاع le produit ديالي. Et يا l'équipe، ça va؟ راك في اليوتيوب ليليان. Rentre. مسكين عندك رجليه. بالك بالك كملوا شغالاتنا. Alors واش رايحين نديرو دوكا؟ انا رايحين عند جوهره cosmétique باش نديرو les produits ولا ال produit تاع le secret de نسرين اللي طول الشعر، يعني اللي ما على بالهمش باللي درت une marque اللي طولت لي شعري وقوته لي، même ليليان طولتها شعرها وقوته. Pourquoi؟ Parce qu'avec le produit de ma maman. Comment il s'appelle؟ Parce qu'elle est tarta et Comment il s'appelle le produit؟ Elle est Le tarta et le secret de Nestlé. يلا با يلا با خموس. Donc كما قلت لكم راهو كاين في les 4 points de vente، راهو كاين في شراقه عند جوهره cosmétique. نخلي لكم كلش في صندوق الوصف l'équipe. Et de toute façon في شراقه باين قدام القدس، et la livraison hors ولاية aussi كاينه. Voilà، donc خليكم معنا. Alors البنات، هاني جيت عند جوهره cosmétique. دوك نوري لكم à peu près وين جاي، d'accord؟ لكم وين جاي باش تعرفوا، parce que il est très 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 facile. دوك نوري. Alors le القدس هاوليك هنايا، القدس هاو هنايا، تهبطوا هنايا، هاوليك la plaque ديالو، هاد الدوره. Voilà، هايليك الدوره. Une fois دورو يجيكم هنا، هايليك هي، يجيكم هنا، هاوليك هو. C'est une surface يعني كبيره، عنده deux. Attends chérie، oui chérie، oui، attends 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 attends. Donc هاوليك فيه زوج، deux magasins. Donc البنات، حبيت نقول لكم، donc كيما شفتوا هذاك هو، هذا هو cosmétique جوهره. Donc برك باش نقول لكم بلي كاين deux magasins، donc كي تلقاو واحد محلول sûrement تلقاو deuxième يعني محلول، ما يتغلقوش في زوج كيف كيف. Et le produit il est ici، il est disponible، يعني تقولهم برك le produit ولا le secret de نسرين، تلقاوه directement هنايا. Voilà، et كيما قلت لكم نديرو la livraison 48 ولايه. طلعي الفوق. طلعيهم polyclinique دايرة ما يخرجوا لنا. Très bien، d'accord. Alors البنات، راني جيت اليوم ل Cosmo Chic دراريا et حبيت نوريكم parce que بزاف سقسيتوني وين جاي Cosmo Chic دراريا. اليوم c'était pas prévu vlog هكا. Mais برك باش نقول لكم باللي voilà، دوك هنايا c'est la دايرة جديده، الدايرة جديده، ال polyclinique راهو منا، et هنايا c'est le marché. Donc غير تجو منا، le marché راهو هنايا، Cosmo Chic Draria il est juste ici، او هنايا. Voilà، تقدري يعني تجو قدام، ايوه، الصندوق الوطني للتوفير والاحتياط، بنك. Voilà، هاوليك Cosmo Chic راهي هنا. Donc كيما قلت لكم، هذا هو le deuxième point de vente. Et دوك نخلي لكم ثاني numéro téléphone et راح نحكي لكم على المأساة. شوفوا شوفوا l'encombrement، شوفوا شوفوا l'encombrement راح نديروها. Alors دوكا فرينا normalement كلش، فينا كلش، oui، فينا كلش، mais je suis déçue parce que الحاجة اللي حبيتها، يعني l'élément phare de la nouvelle maison، ما لقيتش ما لقيتش ما لقيتش. راني دايرة avis de recherche، j'ai pas trouvé ce que je voulais، mais معليش، قلت نبدا في travaux، بعد هذيك l'élément phare نخليه هو الاخراني. ان شاء الله نلقاو، ان شاء الله نلقاو. Confinement، عبالكم دخلنا فيه حيط ال confinement، mais bon. دوكا واش راح نديرو؟ واش نديرو ماما؟ واش نديرو؟ شو نبدا نطيبوا العشاء ولا بلا عشاء؟ Je sais pas. Peut-être on va recevoir le dîner de chez Brother parce que نحب ناكل des tacos، je sais pas. On va voir. Sinon دوكا نروحو نديرو، نروحو للدار نتعشى معاهم. انا اليوم نحرش شوية بخالد، نحرش شوية بماما، نحرش شوية بخابا. بابا ما نحرش به، والله غير هو اللي حرش بيا. ماما قولها كيش عفسه. ماما على بالكم مرمتها اليوم، خصك قهوه، صح ماما؟ كلش كلش والقهوه. Donc voilà، كيما يقولوا المراكه، ها انتم معانا et à tout de suite l'équipe. Alors دخلنا للدار، reposينا، قعدنا راسنا، بنا politique شوية انا والاخ الكريم، راك في اليوتيوب. واش انا والاخ؟ او مريض، عاودوا زيدوا دعوا له، الله يرحم باباكم، تعيش. اه، ان شاء الله كي يخرج هذا الفيديو نكون بريت. ان شاء الله يا ربي. Normalement نكون بريت. ان شاء الله يا ربي. Donc رانا في الدار. بابوني ماما، من تماك واش تقولي لهم؟ ماما كي تجي نسين في الدار واش دير؟ ديريها ماجي حبيبتي، حنا موالفين ناكلوا في الوقت، نرقدوا في الوقت، الكال في الدار كي تجي تخلط لنا كاع. راكم تشوفوا، est-ce que نتوما تاني les mariés كي تروحوا لدياركم هكا تقول لكم ماماكم؟ C'est les de qui؟ ديدي. الله شابين. Tu es belle, maman. يا لبي، اسني ماما، بابا، بابا واش قالهم بابا؟ والله العظيم انا واحد سكسي في اليوتيوب. Oh, fort, fort. صام يا كلشي كلشي bon. بابا يا كلشي بابا. Abonné abonné abonné. راك تشوف بابا، الو abonné abonné، شوف عشان يوتيوب. Donc دوكا شنو راح نديرو؟ راح نتعشاو. بابا رواح تجي، انا راح نتعشاو. On a reçu العشاء تاعنا de chez Brother، vraiment il nous a كما قالوا gâtés، c'est vrai. خالي خالي malheureusement ما يقدر ياكل والو، كما قال لك العين بصيرة واليد قصيره. يا ياكل ما ناكل. Voilà، donc دوك نوري لكم واش بعثوا لنا، oui، régime. L'équipe، alors صحاب اليوتيوب، كنت ندير في الانستغرام، عباكم تخلط، ماما قالت لي يا يما مازال انستغرام. Donc Brother بعثوا لنا هاد le يعني هاد العشاء هذا que j'adore. شوفوا واحد الريحة l'équipe، خالد. Bon، ما بعثولناش هادو. لا لا. زوج. هذا مسكين خايل، كي يقول لي خايل شو احساسك حنا حين ناكلوا هكا les tacos، انت حتاكل هكا؟ قلت لي فكروني، حسوا روحي فكروني كنت توكلوه. راه داير ريجيم، راه مسكين مريض. Oui ماما. ما والو. ايه. المهم مسكين. يبرا، المهم. ان شاء الله يا ربي تبرا، mais طلع لي في ال moral. خايت نعيطوا له الطبيب الطبيب. عيط له نقول له اسمح لي. قدرك عالي بصح ما كاش كيفاش. تسوفري باش. Donc هذه je pense que c'est un repas américain، هذا c'est un hamburger. Les États-Unis هاد l'odeur. اه شفتي؟ Ouais, présentation super super bien présentée. Et هذا c'est l'hamburger avec la pâte noire je pense. Et là où يدور بزاف في الانستغرام et Facebook، donc دوك ندوقوه. وهنايا c'est les tacos, pizza. Merci beaucoup Brother, vraiment vous avez assuré. Voilà. Ouais équipe, j'espère que هاد la vidéo عجبتكم. Désolée coupé directement la vidéo parce que كنت بزاف مشغولة. Donc ما تنساوش تعملوني ب un petit like et واش نقول لكم، restez branchés، la décoration راهي جاية بزاف بزاف شابة. نحبكم بزاف ونموت عليكم، تهلاو في رواحتكم، bisous.